إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إرتراويان على توزينا عبير تراب لعلي كاثوليكاويت بيت كريستيان زمحدرات كالات عنا توسد سقمتي كمون قبل على امنتي زورد زلو ادرع صلوت نمبصح استغبرت اوعيت باشحت زوت صور إرتراويان زلوم دغف غليصهم ليقا بابازات كاثوليكاويت بيت كريستيان إرترا ابونا منغس اب تسفا مريم اب زغربوت اوعيت كاب 25 سنه جميرو كساب 12 حمله زصنح ناي صلوت سنه سرعت ككير زطلبيو أثم ليك باباسات عملقتهم بسنكتي منغس إرترا زوسدو سقمتي حكمناوي أغلغلوت كرغبون زي قالو حزبي أب صلوتو ذكرهم تصويعهم منغس إرترا نزم بكاثوليكاويت بيت كريستيان زمحدرات كالات عنا مهجارو بفلاي أبرحق قطرات أبلعل زركب باشحت زغصر حزبي كبير سعبينات كختل جميرو كم زلو يزقلات أبين بنازر كبتكالت عنا بمعصاون ناغلغلوت زتوافرت أمبولانس أبتتكال بمعشاقان هتوس أغلغلوت كتركب زي كالتاد عشل قديفا هيوتا خمز حلفت أغديمو بريدي رنات غاليحيو عبالات ستا منغس إرترا ملا هاجر جميرو مزلو مهجار نورات حيمانتاوين تكالات كنا يقتصل كمزلون مفتحين ركبن يلكم نزتوهلو دناغلن أغلغلتن كي ترفا ياسرو مهلهم كبير كتعفت يري ركب ليك باباسات ابونا منغس ابا ملوختهم بزي لهم كنا ابيت كريستيانان حزبنان ترخيبو زلو زحزم فصاميتات كنحزنن كنبكن نبركوان تخونه نحنا امنتن دك تسفان سلازخنا بزيكا املاك كردانان كصنانعنان شجرنا فتحلنا زغل حدكو اقم زيبلنا فليتنا اب قدميو تدفينا اب صومن صلوتن كنصمد انكلنا مسرهوت كم نركب اين طراطرن كبلو منفساو صوعيتهم مغربام أوصاي زركبو حيالو إرتراويان ناي قدن أيكونن أمنتي كاثوليك كنكون بب امنتنا نهزبنا نتصلي بزب المنفس نزيد صاوعيد كاثوليكاويت بيت كريستيان زلوهم دقف يقلص اللهو أبي إثيوبيا زوبا بنشانغول غموز بوحدو 37 سبات كم سقتلو أم حداري تزوبا فليتو عشادي حسن أسوشيتد بريس أبزهب قال برد زعتق والكسبات بسنبت وقحتا نابتن أما تكل زركبانا اشتعدتات بمتاو سلاموين سبات كغسلو غمز جمورو قليتو بينشانغول غموز مستي بعلت 22 سنة فتن علوات سخايدلو زوبا محراز الداوبيو أما حداري تزوبا شادي حسن أم مقلت إيو أتوم أبلع سلامو هزبي متقعتي زورو رقو جلتات سعبتي نايتي أبهردار علواز فتن الجنرال كمزغونو حبيرو لدوم اعتقاد كجلتات بزيكاتهم زموتو 37 سبات نكالوت 18 سبات دحر مغسالهم نابزوبا محراكم سملسو يقلات زين إثيوبيا قات إموازلو حدش معبل علي زسرتو قيشت منقسة هاجر هسوس فتح انت زي جيرلو نتا هاجر أب كبير عزغ تغشم ما خمزغل بوليتيكا وين تنتنتي يقلتو حورات منقسات أمريكا بسلطان زلو تهدرا وحيل السودان قبل على هزبي كايدوز صنحي مقتلن عمسن انتقص إلوه اقداغت قبرلو مخنامة انقاقتا قريبو مقتل قدات وطا أمريكا بقدات مبراغ أفريقان سودان ماكيلا جيمس نبايتو وكلت هزبي بزهبتو مقلتي وتهدرا وقجل السودان قبل على السلامة هزبي بغتان إلى زورن زكايدو عمس بغت بدو كبل انت زي كوينو قنا أمريكا كساب اقداز غيت سقومتي كتوسر كمتغل أبريها እቲ ገዳ ናይ ቪዛን ቁጠባን ክኸውን ከም ዝኽእል ዝገለጸት ማኪላ ጄምስ ዘድሊ መጽናዕቲ ወሲድና ነቲ ዒላማ ክኸውን ዘለዎ ኣካል ንምርካብ ኣበርቲዕና ክንሰርሓሉ ኢና ብምባል ኣስሚራትሎ ነሳብ ተወሳኺ እቲ ዝሓሸ ኣብ ሱዳን ለውጢ ከምጽእ ይኽእል ኢሉ ምምሕዳር ዋሽንግተን ዝኣምነሉ ሰላማዊ ዘተ ኣብ መንጎ ለውጢ ዝጽውዕ ዘሎ ህዝብን እቲ ስልጣን ሒዙ ዘሎ ወተሃደራዊ ጉጅለን ምዃኑ ገሊጻ نت بإثيوبيا زغرب إمامة دحر من عركة هاجرا نتي وتهدرا وحيلي بينو منقس كاغوهم زو الحساب كم زي ترقف أفليتا كم زفلت إثيوبيا زغربتو إمامة تيزغوهم نايمس سغاقر منقسي بشوعات سفيلاوين شوعات وتهدراوين حدغا زي شراوي سفيلاو والكسب كخون زبليو حيلي الناس نتن لوتن نت إمامة دقفو غلتن كله وتهدرا وكونسل جنا كم زي تقبوله يفليتو زينا أبزي فتصم إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إرتراويان مدام منسيات عبريدي إيرنا
سلام سخبركم سمعتي راديو إيرنا بفلاي كأب مدب منقسيات كما يتغنيو كموت رحموس ساعتنا أخيلو نعاكم يخونون ينقاق حنيم زبلنا مدبات حيزنا أب ساعتنا ترغيبنا لنا كسافت سامي مدبنا مسانا خد صنحو بخبر زعد ماكم أخبارات محارية سنايت صنحوت مدب منقسيات عبريدي إيرنا بون علال كعسو تليفون درفي بوليتيكا ناود أمت بونيا أخاخيباتنا بسنكي تعاق سراحن تمرتن كي تراخبنا نوح سلاز قبرنا دما تنفافقنا ينانيرنا نابرا سدت بفلايك أنابرا أمريكا تنفاس زيهب ووترو قويا زي عرف قويا بزوخنا بوننا فلحت علال تجميرو كما بزحتو نايبون علال أجمامر علالنا بسبي نيرو حميتا بون طعم نيرو سب ندم قرصبن كوينو زبل وازا بالا زكيرة كاب حدا سب ناب كالق سب كاب تحدا رأستي ناب كالق رأستي أننا نترنا سحقنا ناقوسعنا بوعوع منفس علالنا قتلنا تليفون تليفون استدول الله محزانا لما دك أسخف لأتيات أو عيد تليفونات قبلة قرب تانيحة تملست تليفونات نقلين زبل إمامة قربة تسمامعنا تليفونات أكيبنا دما قبل علة الأولاد صفصفناين علال لب زمن نديو تليفون كحسكا قليل ينبرن عمل حسومي باريو يقبرك بفتاونا برايونا ينبرتنا نخونو خي أكل علالنا مبهالنا النازرقة مرد أنا خلقنا زلوا قدده بت زي تصحف حقي تسمامعنا سقمت موسادنا باهتا فتيرو اللينيرو علالنا دما قتيلو لومي زنبره صوتا قعسو تخاتيل كادو حاتت بسمعيت حدا حونا ليفربول نبارسا قصعاتا وسخه افكار قعسو غري طراي زيكونس علول دغافي ني حنت كابتن جنونات غانتاتات اوروبا مخانو كابتي يابغصو زنبره سمعيت تردي يغريتا قعسو زيفوتو ملسكلو مس سمعيتو كسانه زي مخالي كيسمعون ناتسكفكو اتاناي قعسو علال كا ندادي زوس خلاسينا بونو بو قهيما بخال ارستي تتكات ميلان محزخا درفوصيا ريخادو توكست حنت محزانا نتدرفي اب يوتيوب نايتا تلفزيون نخفتت نعي مخانا يسحتكن ميلان محزاي كوينا زي كونس محزخا مالتا نناي ميلان درفتات زنبرني ادناقوت سلت فلطيا دمصايت ميلان هايلو حنت كابتوم زدنقوم ناشتو دمصاويني اب زمناوي موسيقى اب درفتاتن اب كليب تسرحو تواسقتاتن بفولي ناصنتا زاوجت ولدو سنه طباويتيا نميلان هايلو كم سب جن هيفلطان انت عينت بحريات حسابات دليتات حلمتات اللواز فلطو يبلين كالي اترف قال مديق تقبرون سمعيا يفلطني قلت فيله يا رئيا ملسكو رؤيتك تسمع تهانتيا من باراي ساعتكون برتو حاجراو سمعيت كم زلني بتخالقا نميلن زنبرن ندنقوت سلتفلط نخلتيو بخمي كتعارقو يلاك تحسب زنبرت مسيلوني امو كمي رخيبكايا حاتتت اندغنا تهانتيا كالوتون اتزعبا سلازعجبهم اقالبهم نابانا غبورو نتزربا بخبدو خجمرو ايدلخون انبر بقليلو زسجر كم زيكونس افلط نيري بزح قمت كم زيهابكو كي كابدكو خا صبو فتيا ملسكو بدحريو نسمعيت نايت علال سقط سلازبلكو يمسلني نتا درفي الناس معنا نتي اب كليب زولو تواسو ان رانا نقرب دقائق بزعبات درفي وسن تناخفنا مايك ايه بحر ديو نو ايكونن ان راخايو بقمت اتتواسو اب ايثيوبيا استسالك خون كم زخل اتسمايو حبرغن اديت استغبرو مخانو قالنا اشتو كتعات فتيرو كم ردو حليفو ناب حنبرتي نايت الزعبا هاندبت تحلنا ارتراوين صلولات تاب كومنت اب فيسبوك زغبروا زلو اوي انكستنا نتعلال زجمرت حفتنا مزي قمتكو كوينه ايه انتي كوينو حاتتكو مس جوسي مسام حراي داريف كيلوم نسودا فلوت نعدا غايلا اوشت حدا سمون لعل 3 مليون سبات ريوما وسخت كالما حزانه رفوي كتراقم دليا جن كا
ህዝቢ በአልማማ ዝጻረፍ ከም ዘይፈቱ ስለትፈልጥ ተሰኪፋ ክትመስል ገለ ዝኾኑ ህዝቢ ኣማረረት ብፍላይ ዞም ኣብ ኤውሮጳ ዘለዉ ድማ ወሰኸት ስለምንታዮም ግን ከምኡ ዝኾኑ ተወከሰት ስቕታ መሪፃ ክትሰምዕ ፀንሐት ካልእ መሓዛና ማለት እሲ ኩሉ ነገር ድዩ ብዓይኒ ፖለቲካ ክጥመት ዘለዎ ሓፍቶም ፀሪፎም ከ እንታይ ይረኽቡ ወላ ተጋግያ ነይራ እንትትኸውኑን ሓፍቶም እንድያ ፀርፊ ምልክት ድሕረት እዩ ካብ ክጻረፉ ዝውዕሉ ግዳ ሃገሮም ዘይፍቅሩ ካብ ተባኢሶም ዓዶም ዘጽርፉ ኣብቲ ዘለዉ ዓዲ ብትምህርቲ ብስራሕ ብሞያ ብስነ ምግባር ኣብነታውያን ኮይኖም ሽም ዓዶም ዘየጸውዑ ወይ ናብ ኤርትራን ሃገር ዝጠቅም እንታይ ምዕባለ ሒዝና ክንምለስ ኢና ኢሎም ዘይሓስቡ ኩምሪ ሕቶታት ኣልዒላ ብስምዒት ናይ ልባ ማዓደት ሰነፋት ኮይኖም መለሰት ብሓጺሩ እታ ድሮ መምራራ ጀሚራ ዝነበረት መሓዛና ሕርቃነይ ተቆጻጺረ ከምኡ ትበሊ በቲ ዝሓለፍዎ ስለዚ ሓለፍና ኩነታቶም ክንርዳእ ኣይንኽእልን ኢና እቲ ዝሓለፍዎ ጉዕዞ ሳሃራን ባሕርን ኣብ ስለንቦኖኦም እንታይ ዓይነት ዝንኣምራው በሰላ ገዲፍሎም ኣይንፈልጥን ስለዚ ምፍራድ ወይ መንቃፎም ቁኑዕ ኣይኮነን እንቶ ሓደ ክንርድኦም ክንክእል ኣለና በልኩ ከም ክገንሕ ኢለ ፀርፊ ብርግጽ ቁኑዕ ኣይኮነን ኢለ ዘረባይ ክቕጽል ዘረባኻ ዳ ኾሊፈካ እምበር ንምንታይ ድዮም ጸሊኦም ኣይመስለካ ሓተተት ስለዝፈትዋ ኢላ ንሕቶኣ ባዕላ መለሰት በቲ ኣባህልኣ ኩለና ሓቢርና ሰሓቕና ኖ ሕርቕርቆት እዩ በልኩ ነቲ ኩነታት ትገልጽ ቃል ብምርካበይ ደስ እናበለኒ ቀዳማይ ነገር ድሕረ ባይታና ድሩት እዩ እቲ ዝዓበየ ግን እቲ ካብ ሃገረይ ርሒቕ ኣለኹ ሃገረይ ገለ ነገር እንተኾይና ጎየ ክበጽሕ ኣይክእልን ዝብል ፍርሒ ምስ ብዛዕባ ርክብ ኤርትራን ኢትዮጵያን ኣምሓሩ ጸላእትናዮም ኢሳያስ ምስ ኣብይ ተመሻጢሩ ኤርትራ ናብ ኢትዮጵያ ክሸጣ ደልዩ ተሃኒጹ ዘሎ ዛንታ ወይ ናሬቲቭ ተኣሳሲሩ ፍርሕን ሕርቕርቆትን ኣለዎም ኢለ ሰፊሕ መግለጺ ክሳብ ዝህብ ተዓገሱኒ እሞ ዝደርፊ እንድዩ በለትታ ጀማሪት ናይ ዕላል መሓዛና እወ እቲ ክሊፕ እውን ተዋስኦ እዩ ምስ ፖለቲካ ዝተኣሳስር የብሉን ኣብዛ ደርፊ ሚለን ንኤርትራ ወኪላ ይሰራሓታን እታ ዛንታ ናይ ክልተ ፍቑራት ዛንታ ዛንታ ምፍልላይን ዳግም ምርኻብን እቶም ፍቑራት መን እዮም ዘመልክት ነገር የለን ቋንቋ ዜግነትን ናይቶም ተዋሳእቲ ርኢኻ ነቲ ስራሕ ካልእ ትርጉም ምሃብ ግን ጉጉዩ ደምደምኩ ዘረባ ብዝሐ ኢለና ተሰከፍኩ ገለ ደኣ ኾይድና ኣለና በለት ሕጁን ብመግለጺ ዝዓገበት ጀማሪት ናይ ትዕላል መሓዛና እንታይ መስለኪ ናይ ዘለኒ ጸንቂቐ ከረዳኣ ቆረጽኩ እዚ መንእሰይ ኣይተሓዞን እዩ ህዝቢ ኤርትራ ተበዲሉ እዩ እቲ ቁስሊ ገና ከይሓወየ ኸኣ ገለ ኢትዮጵያውያን ነቲ ቁስሊ ህዝቢ ኤርትራ ዕሽሽ ኢሎም ቁስሉ ዘድምይዎ ኣይተሰኣኑን እቲ ሽግር ግን ኣብቲ ኣተረጓጉማ ናይታ ደርፊ እዩ ኣነ እውን ነዛ ደርፊ በቲ እዞም ኣሕዋትና ተርጊሞምዋ ዘለዉ እንትዝርዳእ ወላ ከምቶም ዝጻረፉ እንተዘይተጻረፍኩ ኣብ ልዕሊ ሚለን ዘለኒ ኣድናቆት ምጎደለ ነይሩ እዛ ደርፊ ግን ከምታ ኣቐዲመ ዝበልክዎ ሚለን ምስ ጆሲ ዝሰርሓታ ምኽንያት ብዓብኡ ባዕላ ተሓቲታ እንድያ ክትምልሶ ዘለዋ ግን ዝሰፍሐ ዕዳጋ ንምርካብ ጥራይ ዝተገብረ ሜላ ይመስለኒ ሚሎን ንጆሲ ተጠቒማትሉ ክበሃል ይከኣል እዚ ኸኣ ብልሒ እዩ ኢለ ጸንቂቐ ዘረባይ ክውድእ እታ ደርፊ ክልተ ግዜ ተመላሊሳ ወዲኣ መሓዛና ፈትሻ ካልእ ደርፊ ቀረበትልና እታ ካልእቲ ደርፊ ንዓይ ንመጀመርያ ግዜኣ ነይራ መሓዛና ግና ንምንጽጻር ኢላ ዘምጻእታ ነበረት እታ ተራኺብና ዘርእስታ ደርፊ ብኢትዮጵያዊ መርከብ ቦኒቷ ኤርትራዊት ዮሃና ሩቢን ዝተደርፈት ሂፕሆፕ ዜማያ ነይራ ተገዲሰ ሰሚዐያን ርአያን ኣብታ ደርፊ ዘሎ ዛንታ ከምታ ናይ ሚለንን ጆስን ዛንታ ፍቑራት ኮይና እቶም ጠባያት ናይቲ ዛንታ ባዕሎም እቶም ተዋሳእት እዮም ተዋስኦ ክትብላ ይኸብድ እዩ ምክንያቱ ሓቀኛ ስም ናይቶም ደረፍትን ቦታታትን ከይተረፈ ይጥቀስ እዩ ብውክልና ኤርትራን ትግራይን ክትተኣሳሰር ትፍትን ደርፊያ ምስታ ናይ ሚለንን ጆስን ደርፊ እንታ ኣነጻጺርካየን ከኣ ፍልሊ ጎሊሑ ይረአየካ ኣብታ ናይ ቦኒቷን ሩቢን ደርፊ በኣሉታ ዝርአ እኳ ተዘይኮነ እቲ ዛንታ ግን ፍቕራዊ ዛንታ ጥራይ ኣይኮነን ኣብ ውሽጢ እቲ ፍቕራዊ ዛንታ ተሓቢኡ ዝመሓላለፍ ካልእ ቀንዲ መልእኽቲ ኣሎ ንታሪኽን ምስልን ባህሊ ትግራይ ከበርኽ ተባሂሉ ዝተሰርሐ ምዃኑ ርዱ እዩ
ሩቢ ድማ ኣብ ዘይ ጉዳያ መዳመቂት ኮይና ስለዚ ቦኒቷ ንሩቢ ተጠቂሙላ ክበሃል ይከኣል ክልቲአን ስራሓት ብርትዓውነት ኣብ ሚዛን ፍርዲ እንተዝቕመጣ ግን መንክ ንቀፍ መንከ ክነሓፍ ይግብኦ ዘማት ኣይኮነን ረኣይዋ ነዚ ኣዳ ዘይጸርፍዋ ሓተተት መሓዛና ካባና መልሲ ኣይተጸበየት ኢለኩምሽ ንሚለን ማራ ስለ ዝፈትዋ እዮም ጸልዋ ንሩቢ ዝተገደሰላ ሰብ ከማን የለን ኣባሃልኣ ትርጉም ከም ዝነበሮ ሽዑ ዝተውዒለ ሓቂኺ ንትፈትዎ ኢኻ ዝያዳ ትነቕፎ ተሰማማዕኩ በዚ ከዓ እታ ዓላል ተዛዘመት ሓደ ዛዕባ ልዒልና ጽን ተባሂልና ኣብሲልና ስለ ዝዓጸነያ ደስ ይሉኒ ብዛዕባ ኩዕሶ ዕላሉ ዝተኸልፈ ዓርክና ግና ሰማዒ ክኸውን ይመሪጹ ዝኾነ ቃል ከይሓወሰ እታ ዛዕባ ተዓጽወት ጀበና ድሮ ወዲኣ ስለ ዝነበረት ድማ ኣይሰኣነና ተመሳጊና ተፈላሊና ይከኣሎ ከሰተ يوسف سدد زركبلو معتخي قوسي حقف فيو كي تقبل تتقبل زتسلي تكال كزي عارك يبلو بغلو فحزن لي لكايو حاوري أبو زهابة زحيوز زارة نفسه زي وردو لكايو حاوري نفسنا زحبدو زارة بيقزو وش تخازن بابا لكايو حاوري زي نسو مسيلو لكاوي زي فالطار رخيبو لكايو حاولي سلامتانا فيكو لكاول قصي أبصبو قليلو لكايو حاولي عد سمس كده لكاول قصي محبوز عبرو لكايو حاولي طريقو زلسلسل لكاول قصي عدقو زي ملسل
ተኸታተልቲ መደብ መንእስያት ካብ ዝቐፂሉ እምበኣር መቕደብ ምኽሪ መዛኑ ይክኸውን ኣብ ዝሓለፈ ግዜ ሳሚ ዝተባህለ ናይ ብርዕ ስም ዝተጠቀመ ሓውና ሕቶ ሰዲድልና ነይሩ ንምዝኽኻር ከም ዝስዕብ ኣቕሪብና ካብ መንእሰይ ተኽሊት ዝተሰደደሉ ምኽሪ ከነቕርበልኩም ኢና ኣይተርሑ ምኽሪ መዘና እዚ መደብ እዚ ኣብ መዓልታዊ ህይወት መንእሰያት ዘጋጥሙ ኩሉ መዳያዊ ብድሆታት ምኽሪ ዝልግስ መደብ እዩ ምኽሪ መዘና ሰላም ንዓኹም ይኹን ኣዳለውትን ሰማዕትን መደብ ምኽሪ መዛኑ ናይ ብርዕ ስመይ ሳሚ ይበሃል ዝነብረሉ ቦታ ኣብ ኤውሮጳ እዩ ቅድሚ 10 ዓመት ምስ በዓልቲ ቤተይ ቤተ ዘመድ ብዝመደብዎ መርዓ ተዋሲብና ወለዲ 3 ውሉዳት ክንከውኑን በቂዕና እቶም ክልተ ኣብ ዘለናይ ሃገር ምስ መጻንዕ ዝተወልዱ እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና ኣብ መንጎይን መንጎ በዓልቲ ቤተይን ዘሎ ስምዒት ዛሕቲሉሎ ባህርያት በዓልቲ ቤተይ ዝንእስ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ኣሎ ብዙሕ ግዜ ኣብ መንጎና ዘሎ ናይ ዕድመ ፍልልይ ኣብ ግምት ብምእታው እንኮላይ ከም ዓባ ሓዋን ኣያኣን ክመኽራን ክፃወራን ፈቲነ እንትኾነ ግና ካብኡ ብዝሓለፈ ኣብ ልባ ካልእ ሰብ ከም ዘሎ ብዙሕ ጥርጣረታት ኣለኒ ሃነይ ኔታ ዶ ይኸውን ኣጋጢምዋ ኢለ ንእሽተይ ነፃነት ክህባ ፈቲነ እዚ እውን ኣይሰርሐን ዝኸበርኩም መንእስያት ደቀይ ፋሕ ንኸየብል ዘሎና ዓቕሚ ኩሉ ክኸፍሎ ድልዌ ግን እንታይ እንተገበርኩ በዓልቲ ቤተይ ብዛዕባይ ከም እትሓስብ ክገብራ ይኽእል ዝብል ምኽሪ ካባኹም ካብ ምዛኑ ይደለ ንህትቡን ምኽሪ ኣቐዲመ ብልቢ የመስግን ምኽሪ መዘና እዚ መደብ እዚ ኣብ መዓልታዊ ህይወት መንእሰያት ዘጋጥሙ ኩሉ መዳያዊ ብድሆታት ምኽሪ ዝልግስ መደብ እዩ ምኽሪ መዘና ሰላም ዝኸበርካ ምኽሪ ንኽልገሰልካ ዝሓተትካ ሳሚ ብመጀመርታ ንጸገማት ቤትካ ኣለሊኻ ምኽሪ ካብ ዝተፈላለዩ ሰባት ስለ ዝሓተትካን ኣብ ሓዳርካን ስድራኻን ዘለካ ተገዳስነት ዓቢ ኮይኑ ዝረአ ብምዃኑ ክትቅጽሎ እላብኦካ ብምቕጻል እዚ ምስ በዓልቲ ቤትካ ኣጋጢሙካ ዘሎ ጸገም ኣብ ዝበዝሐ ክፋል እዚ ኣብ ስደት ዘሎ ስድራ ቤታት ብፍላይ ከዓ እዚ ዳሕረዋይ ናብ ስደት ዘምርሐ መንእሰይ ምዃኑ ክሕብረካ እፈቱ እዚ ኣብ በዓልቲ ቤትካ እትርእዮ ዘለኻ ሓድሽ ባህሪ ንሰባት ንዘለና ዕግበት ምስ ዝጎድልን ወይ ድማ ጽልዋ ካልኦት ሰባት ምስ ዝሓድረናን ዘጋጥም ኩነት እዩ ክብል ይኽእል በዓልቲ ቤትካ ኣብ ከባቢኣ ወይ ድማ መታዓቢታ ብዕድመ መዛንኣ ዝኾና ኣዋልድ ዝገብርኦ ዘለዋ ነገራት ከቕንኣን ዝያዳ ንዓኣን ዘይመሰለት ከቕንኣ ንቡር እዩ ዝያዳ ኣብዚ ክትርዳእላ ይግባእ ሓደ ግዜ ናብቲ ንሳተን ዘለዎ ዕድላት ንኽጽምበር ምስ እትሓተካ ፍቓዳ ክትመልእ ይግባእ ካልእ እቲ ምስ ካልእ ሰብ ርክብ ከይህልዋ ዝብል ጥርጣሪኻ ብመጀመርታ ዝበዝሐ ኣብ ሓዳር ምስ ኣተዋ ኣብ ካልኦት ንዝርእዮ ኣብቲ መጻምደን ምስ ዘይረኽቦኦም ኣብ ከምዚ ዝበለ ሕቡእ ርክብ ክወድቃ ይኽእላ ምስ ዘለኩም ናይ ዕድመ ፍልልይ ኣብ ግምት ብምእታው እዚ ክጎድላ ይኽእል እዩ እትብሎ ካብ ኣለባብሳኹም ጀሚርካ ምዝንጋዕኹም ትኸድዎም ቦታታት ቅድመ ፆታዊ ርክብ ዘሎ ኩነትን ካልእን ክትርዳእላ ይግባእ ዝያዳ ስምዒታታ ንኽትሰርቃ ይሕጉሳ እዩ ትብሎ ነገራት ካብ ምግባር ኣይትቆጠብ ተኽሊቴ ካብ እስራኤል ምኽሪ መዘና እዚ መደብ እዚ ኣብ መዓልታዊ ህይወት መንእሰያት ዘጋጥሙ ኩሉ መዳያዊ ብድሆታት ምኽሪ ዝልግስ መደብ እዩ ምኽሪ መዘና ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ መንእስያት ንሎሚ ዝበልናዮ መደብ ከምዚ ዝተኸታተልኩሞ እዩ ነይሩ ኣብዚ መጽእ ሰሙን ብዝተፈለየ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ምስ ተረፉ መደባት ሬድዮ ረና ንሓድገኩም ሰናይ ቀና إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو رنا ناصا دمص إرتراويان